السلام علیکم دوستو، کیا حال ہے تیرا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھاڑ تکڑے ہوئے اج جی تو کو پتہ ہے جو شنواری دے تو ایک حادثہ تھیا اس اج ہوں حوالے دے آل ہے حسنین بھائی دو اور ان دی پوری ٹیم کو خراج تحسین پیش کرن اور یہ تسا جان دو جو خراج تحسین کے لیے بن دے ایک کہ انسان دا اپنا فرض جڑا بندہ اپنا فرض ادا کردا پے نا اون تے کوئی خراج تحسین نہیں بندا۔ خراج تحسین اون لے بندے جلے او اپنا فرض ادا کرن کے بھی 10 قدم اگوں تے ٹپے ویندے۔ مثلا ایک بندہ مورچے کھڑے نا سی دفاعی مورچے دے وچ او اپنے فرائض سر انجام دینا کھڑے تو او مورچے دے وچ او اوندا عہدے او اون دی تنخواہ کھڑا گندے اون دی کوئی خراج تحسین نہیں۔ جلے او انسانیت دی بقا واسطے، انسانیت دی فلاح واسطے، انسانیت دی محبت وچ انسانیت واسطے اپنا مورچہ چھوڑ کے 10 قدم اگوں ون کے اپنے دشمن دا انسانیت دے دشمن دا مقابلہ کرنے اون لے اوندا خراج تحسین بن دے۔ اور زندہ لوگ، زندہ قوما، زندہ معاشرہ اپنے ایہو جے پترے کو، اپنے ایہو جے اگوانے کو، اپنے ایہو جے سوجوانے دا خیال رکھ دن، انہاں دا آدر کرن تاکہ آنے والے دور وچ ایہو جے حادثات دے وچ این تو بھی زیادہ متحرک تھی کہ وہ کم کر سکن۔ اساں بھی ہی حوالے نال اج حسنین بھائی دعائے ہیں انہوں خراج تحسین پیش کیتے اور انہوں دی پوری ٹیم کو خراج تحسین پیش کیتے۔ یاد رکھا ہے کمانڈر اگر ذہین ہوئے نڈر ہوئے تو او دی ٹیم کامیاب تھی ویندی رہندی ہے، اگر کمانڈر بزدل ہوئے تو ٹیم آٹومیٹک ہی بزدل تھی ویندی ہے۔ اور کمانڈر اپنے ماتحت کو کھل دے وے، صرف کھلے خوش تھی وے انہوں دے دکھ سونے تو ماتحت جان قربان کر دے کمانڈر دے ہوتے ساکو تو چاہیے ہے جو اپنے ماتحت نال شفقت، محبت، پیار، خلوص اور انسانیت دا رشتہ برقرار رکھو جویں ہی حسنین بھائی اپنی ٹیم کو گھن کے ٹر دین۔ آؤ ہن گال موال کرنے حسنین بھائی نال۔ حسنین بھائی کیا حال ہے تیرا؟ ٹھیک ہی وے؟ اللہ کا کرم سی بالکل ٹھیک ٹھاک فضل بھائی، اللہ تعالیٰ تو سلامت رکھے کمال سی۔ صحیح حادثے نال تساں کیویں ہمت کر کے اے جڑے بڑے حادثے کو قوم کو، وسیب کو، وطن کو بچا کے دے؟ بہت شکریہ۔ میں سب کو پہلے تو اللہ پاک کا شکر ادا کرنا کہ اللہ صحیح نے ساکوں اور ساری ٹیم کو ایک نئی زندگی عطا کی ہے اور اے جڑا بڑا سانے ہے ایک شاید پورے ملکی لیول دے تئیں کو ڈٹھا ویندا پے اور اللہ تعالیٰ ان جے سانے اپنے بچاوے فردر بھی اللہ تعالیٰ بچاوے نے سارے لوگوں کو، سارے دوستوں کو، سب کو۔ یہ بہت بڑا بلاسٹ ہے فضل بھائی جانے اللہ سین ایک خاص فضل تھے سارے ہوتے ہیں کہ خاص کرم تھے جانے سب کو ٹائم مل گیا سا لوگوں کو تو ایویکویٹ کرا کے دے لوگوں کو تھوکنے گائیڈ کر کے جیسے کہ تساں ان جا تو موو کر کے نو اور اندر نال ساری جڑی انتظامیہ اے سی صاحبن یا ساری اپنا ڈپٹی سپرنٹینڈنٹ پولیس ارشد صاحبن انہیں دا بھی کمال مہربانی ہے فوری موقع دے ہوتے ہیں وہ سارے نال پوری ٹیموں نال تھی گئے ہر چیز سارے کٹھے سسٹمیٹک اللہ صحیح انسان ایک نے جو بچاؤنا ہی تو سارے چیزیں سسٹمیٹک اچھا چل جا رہے گا الحمدللہ۔ تو انسانی دے حوالے تو اگر سیساں کہ اللہ صحیح دا کرم یہ ہو جانتا ہے کہ اساں جلے پہنچے ہیں اتھاں تے یہ معاملات سارے تارے سامنے تساں میڈیا تے دیتے رہ گئے ہو تو این دے وچ ساری انتظامیہ دے نال میں سب کو زیادہ شکر گزار ہو ساں کہ اپنے سیکٹری صاحب دا جڑے ساکو لمحہ بہ لمحہ گائیڈ بھی کیتے دسینے بھی رہ گئے اور ان دے نال سارے ریجنل انچارج ڈاکٹر ناطق صاحب انہیں ساکو ہر لمحہ ہر 10 منٹ 5 منٹ دے بعد ساکو گائیڈ بھی کریں اور ساکو رابطے جہان پہ اور ان دے ہٹ کے سارے ڈسٹرکٹ ایمرجنسی آفیسر ان والے فوراً اتنے موقع دے پہنچن اور اتنا آن کے وہ سارے نال ہر حوالے نال ساتھ بھی دیتے اور ساری ٹیم کو نال گائیڈ بھی کیتے نے اور ساری لیڈ بھی کیتے نے اور انہیں کے ہٹ کے سارے آپریشن انچارج ہیں عبدالرؤف صاحب وہ بھی موقع دیتے ہیں وہ زخمی بھی ہیں انہیں کوئی انہیں بھی مہربانی ہوئی تھا آ کے سارے نال ٹیم دا حصہ بنیں تو انہیں کے ہٹ کے میری ٹیم تارے سامنے نال کھڑی ہے محبوب یا ساجد کھڑے یا اپنا رو کامران کھڑے یہ سارے اندر زخمی بھی تھے یہ انہیں دی مہربانی بھی ہے بہادری بھی ہے کہ ان ٹائم گھبرائے نہیں کہ اپنے معاملات کو فردر سٹیپ اگو تے جو سفر میں دو پہ اگو تے انہیں اوفینسو فائر فائٹنگ کی ہے اللہ سے اندر ساکو سرخرو بھی کیتے اور اندر سادہ کوئی نقصان بھی نہیں تھیا اور کمال مہربانی ہے کہ اساں اپنی کمیونٹی دی کمال مہربانی ہے حد کنی زیادہ سادہ سرائکے زیادہ سادہ ایج دا وڈا دل تھی گئے کہ این لوگ اتنے لوگ ہیں کہ ایسا سوچ بھی نہ سکتے کہ سارے نہ لوگ اتنا پیار کریں ریسکیو 112 نال اسپیشلی کو اتنا ان سب کو اپریسیشن دینے واسطے کتوں نے لوگ آندے پین اور کتنے لوگ جوگ در جوگ جماعتاں تھی کہ سارے کنی آندن آن کے سب کو اپریشیٹ کریں اور ہندے چ میں سمجھدا ہوں کہ سارا ایک حوصلہ بلند تھی نا پہ میری ٹیم دا مورال اتنے زیادہ بلند تھی گیا الحمدللہ اور بڑے ان چیز کو اچھا فیل کرنا الحمدللہ۔ اگر 11 باوی دی ٹیم وقت نہ پہنچ کتنا بڑے نقصان دا خدشہ؟
ਬਿਲਕੁਲ ਫਜ਼ਲ ਭਾਈ ਜਿਵੇਂ ਮੈਂ ਪਹਿਲੇ ਹੀ ਅਹੀਂ ਦੇ ਉੱਤੇ ਪਹੁੰਚਿਆ ਉਥਾਂ ਮੈਂ ਕਿ ਡਿਠੇ ਕਿ ਲੋਕ ਤੇ ਬਿਲਕੁਲ ਤੁਸੀਂ ਆਪ ਸਮਝਦੇ ਹੋ ਮੁਆਸ਼ਰੇ को ਉਦੋਂ ਬਲਾਸਟ ਸੀ ਹੋਣ ਵਾਲਾ ਹੀ ਸਮਝੋ ਉਥਾਂ ਇੱਕ ਫਾਇਰ ਦੇ ਸ਼ੋਲੇ ਹਨ ਔਰ ਲੋਕ ਉਥਾਂ ਕਰੀਬ ਖੜ ਕੇ ਸਾਰੇ फोटोग्राफी और वीडियो कवरेज करने खड़े हैं सारी पहली प्रायोरिटी यह है कि मैं अपनी टीम को यूं बोले गाल की है कि तुसा पहली प्रायोरिटी देते इन्हें लोगों को इवैक्यूएट करने असा इन्हें लोगों को इथों दूर भजाने और असा कोशिश की है कि उन कोशिश कामयाब भी थे और उन्हें लोगों को सब फौरी तौर पर उथों इवैक्यूएट करे और पुलिस की मदद नाल भी डिस्ट्रिक्ट गवर्नमेंट की जी तहसील गवर्नमेंट है सारी उनके नाल और लोगों को असा 1.5-2 किलोमीटर दूर गन गए उन एरिया कने अगर खुदा ना खासा ये लोग हुए मौजूद खड़े होंगे या सारे वजन ने पहले अगर ब्लास्ट सी ना तो वल शायद सैकड़े की तादाद लोगों ने कैजुअल्टीज थी ना तुसा तो भाव बुझेंदे रह गए उसे लोगों को रुकेंदे रह गए पुलिस क्या ड्यूटी करवे देगी तोरे नाल हाँ पुलिस का बहुत बड़ा किरदार रह गया इंदे क्योंकि उन्हें सारे नाल एक इवैक्यूएशन कम कराए दूजा वल मैं उन्हें को डिप्टी साहब को रिक्वेस्ट की है कि भी सारी गाड़ियां अगर रोकने आने पर उन्हें किसी रस्ते रुकावट न थी हो क्योंकि तो आपको पता है इंडस हाईवे बहुत बिजी रोड है और अगर रोड ब्लॉक थी तो मेरे आने वाला डीजी खाने जो जितना टीम और रोक वजना जहाँ पर राजापुर आने वाला टीम सारे रोक वजना उन्हें दी मेहरबानी है उन्हें फौरी तौर पर उन्हें मैं आखे तो जिस जरूरत है वही तो अवेल करें और तो वो रोड क्लियर मिल सी और इंदे वाकई हुआ गाल है कि सारी कितनी गाड़ी रुकी कह नहीं सकूं इतना ब्लॉकेज के बावजूद ही सब रोड क्लियर मिले माशाल्लाह ये हसनैन भाई दसिया ने पेन से रेस्क्यू के जवान और अफसरान इन्हें भी ड्यूटी की थी और ड्यूटी फर्ज समझ के उनके बाद इन्हें फर्ज तो इलावा एक इंसानियत दी मुहब्बत इस्लाम अखलाक इन सारे हद दे उते अमल करने हुए काम किए पुलिस भी फाल रहेगी है पुलिस दे जवान हसनैन भाई उन्हें दसिया ने पेन भाई भाज भाज के वो अपनी ड्यूटी करने रह गए असा इन मौके ते पुलिस दे जवाने को और हसनैन भाई दी पूरी टीम को सलाम पेश करने हैं वसेब की तरफ